الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق الله العظيم عزیزان و محترموں تو سے مخطا دی سورة النور آیت نمبر 19 اور 20 تلاوت شل دو یتنوں کی اللہ جل شانہ دے انسداد فواحش قانون بیان کردا او معاشرے کی دی فحاشے اور یعنی دی پلاؤ علت او وجہ او سبب ہم بیان فرمائے لدا کہ معاشرے کی دا ناسور دی بحائے او دی عریانے ویلی پلاو کیجی او دی دی ریشو ریس پریز ویلی زیوتیجی دی حوالی سرا چونکہ رئیس المنافقین عبداللہ بن ابی بن سلول حد قذب ہوڑل عبادہ خطباو نبو سرا او اغی عبادہ ہاں دغا بیکارا او فضول خبری کولے اللہ جل شانہ دے پورا آخرت کے او دنیا کے دے عذاب علیم ذکر و فرمیان او دا حکم ہر اغی انسان تا شامل لا چی سوک دی فحاشے بے حیاء دی پلاو کے سنس و کردار ادکی سوک لش کردار ادکی سوک زیوت کردار ادکی اگر ٹول دیدگی وعید مستحق دی دیو جلال جل شانہ فرمائی ان اللذین بے شک اغا کسان یحبونا چی دوئی دا پسند کوی دوئی غوڑی ان تشیع الفاحشتو چی دا بحیی پیلاوشی فی اللذین آمنو وہ اغا کسانو کی چی دو ایمان روڑلا مسلمانوں کے دی فحاشی و دی غوریانے والا کلچر آمشی یا غیر کلچر عام کولو دے پورا دوئی مختلف قسمہ منصوبے کوي کوششون کوي دا سے خلقو دے پورا اللہ جل شانہ وعید بیان فرمائے دا تفسیر معارف القرآن کے مفتی شفیع رحمہ اللہ فرمائی چے دغا فاحشہ ہر قبیح فعل تیائشی چاہے اگا چابان دی تومت لگول دی یا دی بحیاء او دی عریانے پلاولو کیم سبب او ذریعادو اگا ٹول پو دے کے داخل دی لہذا ہر عمل چاہا دی فحاشے عریانے پلاو کی تلو ذریعہ گرزی اگا پو فاحشہ کی داخل دا او بے فرمیلی رکھا سینما شوا ڈیشوال اور درنگے اگا موجودہ دور پلحاظ سرا دغا تمشے رقص و سرور دی گردنو ڈنسونو مجلسونو شول دادی فحاشے عریانے عام کولو پیلو کولو اسباب دی درنگے
दिदगी फहाशे और याने पिलव के दलो असबाबों के आगा चिनले चाहा सर आम दे फहाशे और दे और याने वाला मवाद पुखपलो चिनलो बांधे शेर कवी और खलक दागे दे वजह गुमराह कीजी दा टोल पुदगी वईद के अरगली दी और दिदगी वईद मिस्ताक दी। कुरान करीम मुश्त पैगाम दार कई चे फहाशी आगा फैलाव नशी आम नशी देव जी कानूनी दा बयान का कशरी चेता इवादा से मसला पेश होला नो इस्लाम तालीम दादा ची तरसो पुरे शरई गवाहों सरा शरई तरीके सरा देगी सबूत नहीं शवा सिर्फ अगी अमल दियागे बयानिया मखे तरगलो सरा दियागे पिलो कवलो और दियागे पुखरे बानी तस्किरे कवलो मजलिसों के दियागे मख्ता पिलो कवल इधे शरीयत कतअन इजाज़त नहीं की ज़का चिदागी बुनियादी वजह दादो चिकला तरह के मामलात आहा अगो तस्किरे पुखलो बानी शुरूशी और दियागो मख्ता शेयरिंग शुरूशी मजलसों के दियागो तस्कीरी शुरू की हर खास व आम दियागे ना खबार शी नो तबईद तौर बांधे बे अगा बेहई अगा गुनाह चिदागे बार बार तस्करा कीजी मुआशरे के नो आम पब्लिक महता दियागी की हैसियत तागा इंतहाई काम शी बेखलक अगेता गुनाह नहीं आगे चिकिम हैसियत ता शरीयत को नज़र के त्यागी की मुआबाला खलक को नज़ीर के आगाशाए काम प्रियोजी दिजियून तस्करो देवजी शरिया की कोनाना तबई तौर बंदे खल को जहन के त्यागे दियागा गुनाह वाला तस्वरा तरसी खिला तरसी दगा दगा तस्करे तो माशरे की मजीद फहाशे और याने तिलो के दल जरिया जुड़श देवजी शरीयत तालीम दादा चिंतन जो वाकया कचिता पेश कशी न हो पागी अखबार के विरकवल न मीडिया बादी विरकवल और न आम त्यागी पिलो कवल दे शरीयत इजाज़त नहीं की। हाँ कचिता यो वाकया दसवा शे शरई तरीके सरा त्यागी सबूत वशवा बे शरीयत त्यागी तालीम दादा ची उस दी तो शोहरत वेरकाशी उस दादा पिलाव कराशी चटोल खलक देना खबार शी ज़का दी मुजरिम तब ओस शरी सज़ा में रवी जी दिबाने वो हद जरी कीजी दबाने वो रजम जरी कीजी नशी सुमरा ज़ियोत खलक अगा सज़ोना खबार शी दियागे मुशाहदा की नो दे इंसदाद फवाहिश दे बेहयाए रोक ताम के वो दा सिंगे मील साबित शी और दे दबो दे बेहयाए चिसुमरा पिलाव के दल दी ए दे दे पूरा वो यो अजीम आगा दी पिलाव बदी बन के दलो सरिया जोड़शी नो खलक बदी न मानिशी कि सुमरा खलक ज़ियोत खबार भी आगे सज़ोना और आगा सज़ो न खबार खशी वही भी नहीं नो खलक बदी शी न मानिशी तो शरीयत दगा दोड़ा पहलू मखित सुतली चीज शरीय सुबोत नवी नो पिलाव कवले जायज़ नदी ज़का ची पिलाव कवलों की बेहई नो राम कीजी और न पिलाव कवलों के बेहई आगा ख़त्म शी और चिकला शरी तरीके सरे सबूत वशी पे शरीयत ही चिदा पिलाव का ज़का ची पिलाव कवलों सरा बेहई ख़त्म शी ज़का ची खल कुज़लों के बुडोर पैदो शी दिदागे सज़ोगारों ना शरी हुदूदो दे इजराना नो ओई फरमायल चे इन्नल लज़ीना बेशक अगा कसान युहिब्बूना चे दो पसंद कवी अन तशी अल्फाहिशतो चे पिलावशी बेहई फिल लज़ीना आमनु अव कसानों की ची मान रोड़ा नो अव खल्कु दे पुरा किम अज़ाब दा मख्ता अज़ाब ज़िक्र की वही अज़ाब ना पेला पेला दही वाइदात तो ज़िक्र कवलो ना पेला पेला अगो खल्को तो बुदे बानी सोच कवल पुचारी चिकिम खलक दे रक्स व सुरूर मजलसुना कायमवी दे जन्सुनो मजलसुना कायमवी या वो मोबाइल बांधे मुख्तलिफ किस्म मवाद मख्तशीर कवी दादी दी आयत वाज़ेह मिस्ताक था
دی آیت نا واضح طور باندے دی امو خلقو و بال بد معلومی جی چنکیم خلق غلط ویڈیو گانے فلمونا غلط مواد آغا پو موبائل باندے شیر کوي دا دی دغی آیت مزداق تا تاکہ چا اللہ فرمائی چی آغا خلق چی دوئی بے حیی مختب پلو کوي او دا پسند کوي نو فی الذین آمنوا لهم عذاب علیم دوئی دی پورا دردناک عذاب دا اللہ پاک فرمائی دغا بے حیی پلو کون کو دی پورا چی کم خلق دا غوری پسند کوي چی بے حیی دا عام شی دغو دی پورا دردناک عذاب دا کلا خواتین مارش کنو میں باندے دی بے حیی عام کولو کوشش کیجی سر عام زنانا روزی اگا کائٹونائے جوڑ کری وی پاگے باندے اگا خبری لکلی وی چاہایو مسلمان بخلے باندے ہنشی بزائے اور نئے پڑھوائشی نو زنانا دا دی مغربی تہذیب دی مغربی تعلیم اگا اثرات تی جنن مسلمان معاشرے کے عام کیجی نو بیا پو عام رولو باندے حکومتنا دے غیر مطالبے گئی درنگی پو مختلف قسمہ کالیجنوں او یونیورسٹوئی کی کیم کوئی ایجوکیشن دا مخلوط نظام تعلیم دا داخلی دی مستاق تا چاہا دی بے حیی او دی عوریانے پھر او کولو ایوا مضبوط ذریعہ دو چی پیو ڈکس باندی میل او فیمل دوڑا نستوی تعلیم حاصلوی نو دا چیو شی اسلام اجازت نہیں رکیوی آگے نمختا خطراوی شریعت اول نموتو کدی تعلیم ارکی چی دا سی خلق چاہا بے حیی پلو کوی نو دوی دی پورا دنیا و آخرت بڑو کی سزو دو عذاب علیم فی الدنیا دوی دی پورا دردناک عذاب دا دنیا کے وہ دردناک عذاب ملوی چابا دی بجا تحمت تو لگوال نو ثابت نکات کڑی بھی دلاگی اور درانگے بہائیام کبھی اللہ پاک طرف نبو لعنت پوری جی اللہ پاک طرف نبو دنیا کے دغی انسان تا سزو ملوی جی والآخرت او آخرت کے بدی دے پورا درناک کا سزو آخرت کے وہ اللہ پاک سزو بھی کبھی دنیا سزو بیلا دو آخرت سزو بیلا دو واللہ یعلم وانتم لا تعلمون اللہ پاک بیجی او تو سے نہ پیشو اللہ پاک سر علم دا او تو سے نہ پیشو یہ دیکھی مضر اثرات دی اللہ پاک معلوم دی ولولا فضل اللہ علیکم او کچری نوا فضل اللہ پاک تو سے باندے ورحمته رحمت اللہ آخر کی بیا اگ اخبر احسان اخبر بندگون تشہید چی چاپو اما جان عائشہ صدیق رضی اللہ باندے تحمت لگولا تو بے ویستر اللہ پاکی تو بے قبول کرے اللہ پاک تو فرمائی داخل مفضل اللہ چی تو سی توبہ میں قبول کرلا کچرے دی مفضل نوا پتو سے باندے او دی مو رحمت نوا پتو سے باندے تو لحلقتم نو تو سے وہ حلق شیوا خدا اللہ پاک پتو سے باندے فضل وکار کرم وکار چی تو سے تپوڑے ولگے دلے تو سے پاک رو او تو سے توبہ اللہ پاک قبول اکڑا وَأَنَّ اللَّهَ الرَّؤُوفُ الرَّحِيمُ او بے شک اللہ پاک دیر شفقت کو ان کا ذات تا رحیم و دیر مہربان ذات تا بل بندہ سرا اللہ پاک انتہائی شفقت والا معاملہ کی انتہائی شفقت والا معاملہ کوي رحیم مہربان ذات تا اللہ پاک خپل بندہ سره مہربانی کوي اللہ جل شانہ دې مشتو تا عمل کولو توفیق نصیب کړي ان الذين بشك اغا کسان يحبون چې دوی پسند کوي دوی غوړي ان دا خبرات شيع الفاحشه چې پلاوشي بحي في الذين آمنوا او کسانو کی چې د ایمان وروړه لهم عذاب علیم دوی لرا دردناک عذاب دا فی الدنیا والآخرہ دنیا و آخرت کی واللہ یعلم واللہ تعالی پریجی وانتم لا تعلمون او تو سے نپویجو ولولا فضل اللہ او کچر نوا فضل اللہ علیکم تو سے باندی ورحمته رحمت اللہ نلحلقتم تو سے وہ حلق شیوا وان اللہ او بشک اللہ تعالی رؤوف الرحیم دیر شفقت کو ان کا ذاتا رحیم دیر مہربان ذاتا صدق اللہ